سبات روجا زمان دایکی یا جهانیه و لستانبول جی چند برنامه و چالاکی امتکارم بیجن که جبو زمان کردی جبو وی روجا تایبت دل دارخستن نه هم لنافچه باکور که استانبولنن کومله حرکت زمان کردی حس کرده چالاکی اکل دارخستن سروک کومله صبحی özgen لگل دو کسان داخوازنامه که جبو کو درس کردی به درس مجبوری جبو کو زمان کردی لترکی به زمان فرمی داخوازنامه که نویسکی لپوستخانه یا باکرکوی شاندن جبو سروکوماریا ترکیه نهال gelme سروک کومله برای صبحی özgen هی برای شم خیراتون وشانمه نه اف چالاکی و جبرچه بود داخوازنامه و دا چه نویساندن و جبو کیجان سازیان شاند اری ایرو وقت زانین ایرو روزا زمان دایکی جهانیه از روزا زمان دایکی لما همو کردان و لملتی دنی پیروز دکم موی داخوازنامه شیان سرو کوماریا ترکیه جبر کو مافی درسا بجاره هی دبستانی ناویندا لی اوجی باش بکار نای جبر کو ماموستین کردین باش ناین تاین کرن او جبر کو وی حقی وی مافی باش نادن آساندجی مد داخوازنامه خدا میگوت کی مافی درسا کردی برا پیش فاوره ماموسته کردین کمنه کار او جبر کو وی مافاج 2012 وردا باش بکار ناتیه حوجه سروکوماریا ترکیه دست باوی ویکاری او داخوازا مجی اوه ادن برا درسا کردی و درسا مجبوری لترکیه لدبستانی سرطایی یعنی ilkokul دبستانی ناوین و لیسه یا به درسا مجبوری و جلو برگین کردیج لخوکریه و داخوازنامه جی کربو و بانگه جی کربو چما کم کس بشتر بو باور کی ویا گره معرف جواتا کردان پرسه یعنی قسم کی انسانی مد ترسن تشی ویا معرف ترسن نینه گره معرف داخوازی خو بری حقوقی بری فرمی بین زمان جو از ویا ببیجم وسیله قنالا و 2021 دا وزارت پروردگاری ترکیه تنی سه ماموسه کرن قادری یک زازاکی ده کرمانجی ما داخوازنامه شان میگوت کی ویا شرمه ام خاصه کرد لترکیه هنه و سی هفتنی کرنه کار برسف دانه میگوتن ام لگورا داخوازی لگورا ترجیحی وی پلانلامه دکن جوی سالی ورده ام خبات دکن و ام دخوازن جواتن کردان جی ترکیه هرکس بزن به که داخوازی معرف نکفنه قید سازیان اویا پره ناکه زور سپاس نهال gelme میوانه کی جسوید هاتیه جیگری آلیکار سروک کومله ماموستین زمان کردی یه سویده برز مم دوالا لگلمه ماموستین خیراتون سویده هاتنن نها و دیس جبو پشکریه هنجل ورون وجی داخوازنامه که نویساند بچکی بحثا کومله خوب بکن هن سویده کیجان کارو خباتان دکن و دما کن جسویده هن ترکیه دنیرن لباکور دنیرن روشه زمان کردی چواد خویه بله گلک اسپاس جبو رویدات هی گو او در فده گو دنگه مد جه جهانی و جه همو کردن جه خمگینی گو ایرو کم کسل وده بشتر بونا براستی متخواست گو گلم الوده لزمان خودی در بکوی دولت کوکو سوید کو به هزار کیلومتر سر هفت ولات را جوی ولات مدورا املوده نهاب رسمی فرمی 207 ماموسین کردی لسوید درس کردی دادن و زد 16000 خواندوانی ما یزمانی کردی هن وکه مگو کردی سورانی و بهدینی و کرمانجی نبوده هلبت ام کامل آمد 2013 هذا السويد دماغو کنفرانس که بزمان کردی لوده چه بود لگل چند ماموستان و پداگوگان کامل ماموستای زمان کردی ما دامزراند و جوی روزه حیا ایروجی از دریو بریا یادم من هاج جگری کامل ماموستای کرد السويد باش نهوان روز السويد رادیو السويد حول دکو بشخویا کردی بگره لدیجوی که هم کمپانیا که برای واد بن جبو کو نیگرتن بکرتاسی بحثوی جب. بله کمپانیا که جالیه گشتی و جالیه هن سازیان کرداوا و هن شخصی و
مجلس سرناوی کمال ما مستن کرد ما چند داخواز نما مج بر پرسیار رادیو رمریکر و براستی او جه خمگینیه کو دنگ یه کرده بریا رادیو سوئدی گو هلبت یعنی نوشن نوا سوئدی به زمان کردی دان هر کس نزانه به زمان کردی او کس ببرن زمان سوئدی او کس نفسرن جبر کو تبگهجن بلوی ولاتی چد به هلبت پیوستی و به زمان کردی های به زمان وایدایی که های اوجی براسی جه خمگینیه کو هنجت اتکن کو زمان کرد بشه زمان کردی رادیو بداوی بین علاقه به وقت پرسا داوی بکرتاسی بشه که ترکیه سوئد اریکر جبو که به اندام ناتو علاقه به که هي ترکیه داخواست کرده گلو ادعاین و هاجی هنن هلبت اشتكي اشكرنينا لبس قمان هنا زرس بله لقال ما جيگري كومليا ماموستين زمان كردي سويدي مم دوغالا هبو وكيكو ما قلت كومليا حركة زمان كردي حس كردي ایرو 21 سباته لنافچه باکروکی استانبولی داخوازنامه که به زمان ترکی نویساندن جبو که زمان کردی به زمان فرمیل ترکی و هر و به زمان پرورده جبو سر و کماری ترکی شاندن لپوستاخانه باکروکی شاندن ایرو جخینی اف چالاکیا کوملیا حس کرده و ایواره جی لکوملیا مافی مروان ایهاده لشاخه استانبول و پانل کل سر زمان کردی جی برای بابچه denk hevar vegave hevar baş den baş hum bixêr hatin bernameya min a tembura mitraye birastî min rasta min vîdeoyekê ku Rûdaw TV amade kiriye belav kir ji ber ku birastî jî ji bo min giring bû ji ber ku ev pêvajoya ku ji bo roja zikmakî roja zimanê Kurdî roja zimanê dayika me bi Kurdî de ka li Bakurê çi meşî min xwast ez wisa bînim li ser ekranê jî ku hûn jî bibînin ka çi hewildanî çêbûye ji bo min ya herê balkêş ev bû ku hewildanên wisa bêjim ji gelek kesan lê bi taybet kekê subhê ku rêvebir Hezkurdê ye û mamoste memdoğala ku wisa serdanekê li Stenbolê kir heca min gelek xwast ku ez wan wek bikim mêvanên sürprîz lê mêvanê min ên bi taybet ew ku kekê min ê hêja Murat Qaya ye em wan bînin ser ekranê mesaj alsana. bi xêr hatin hûn yek û yek Dengê me tê gelo dengê Evar baş evim xanım temaşevanên çarpel medyayê kek mamoste mem û Biracar Murat. serseran serçavan silav ji we te were سلاورز ابین خان سلاورز ککی صبحی و ککی مراد بخیر و خوشی هاتنا و سلاورز بو تماشاوانین چارپل مدیا silav rêz ji we te were û kesê kîrol me temaşe bikin ji her kesî re her wiha wekî min gotî mêvanê min îro kekê Murad e lê mamoste memdoğala mêvanek sürprîz e û wek din jî kekê subhê jî mêvanê min ê ku sürprîz e êcar em pêşî çawa bikin em stranekî guhdar bikin dûra hîdî gerin bibin êca gotinên we bihîzin fermû
بله از جی استرانه کمی جبوی چند هنر کردی دبرمه پیروز دنگ بیجی استرانه دنگ بیجی پیشکش کنش بوی و تماشامان کنم میزد کن توا سپاس کن به شبابه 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 زوزانا گندلانو گناش گله بینه من بالا خود دای روم خودو سلشکرا جرداتینه ده بلکیش من هستینه بریندارم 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 دوی بجنه مگوری به شبابه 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 دوازه تیرم تیره و بلنداخ کتمه برکا سینه که گلی گندیانو بخت و دامه رز گندا دج خیرا مالا خودرا دبوکا مالا بابه مبیای کاوه حیفا منه تیوه حیفه ده چوا بش نازرال انیا گور لیبن گلی کت کت دسته شندو که میرا مومه گندان دمگری ملورینه وان هستران سر صورت سر گردن آزردان بارینه گچکه خود رومه دوت بام خالق جور کریمه به شبابه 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 دوازه چما انتابه دکانه والا وندان از دکم دلی شبابا دل خورا بازار بکم گندینو قوتکان قوم تازان نانا ولا شیرا بینم اول باخه زندا بریندارم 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 دوی بجنه مگوره هر بجی دنگ خوش هر بجی بله باورم که صبحی کت یدی نزانم کت لکور داره هیویدارم که دیسا بکاره بر براستی جی او جمرا گود کوازی بما میوانداریه لی دیسا جازی بیشتر بیم گلک سپاس کم جرا که بکاره بیشتر ببه سرسری من سرچاوی من لی ما مستمم دوالم ام بتا دست ببکن لی امی که مراد جی اصلا پیتر اوی ناز بکن هات Ez neket bu min ayar dikir ji xwe parve bikim duê arê da wisa bû. دورا بلا بکن از جی دورا بلا بکن از جی گاوا کو ev برنامه قدر دورا بلا بکن که صبحی ام بتا دست بکن وقت من گوتی شخوا از خوازم اصلا برنامه که برفرهی که سر چاوا و دست بکر بی کاره لی ایرو تنه جبو من بیجه که اف دروژه چاوا درباز و از زانم که اصلا به مجولی درباز و رازی حس کرد گلک به تایبت به جلایه تا کوسا تا هول دا حس کرد وگاوی چه دیگه چکر Erê silav ji hemû teva şebana ranjî Emin Xan tabii em ji bo mafê zimanê Kurdî bi rastî em bi rê ketin yanî me ve hewlat da û damezrandina hez Kurdî damezrandina
کۆمەلە حەز کردێ ji بووی mafê zimanê Kurdî ye van rojê dawî jî wek min dizanin 21 Sibatê roja zimanê dayîkê a cîhanî bû hewce bû em di vî warî da bala hemraya giştî hewl bidin nekşandin hem jî daxwazê xwe bîne ziman li qarşî dezgehên dewletê wek we jî anî ziman belkî serê bername da nîşan da me evkî di medya civakî da jî parve kiribû ji bo dersa Kurdî ve dersa mecburî li Tirkiyê û ji bo statuya zimanê Kurdî pêş va were hevkî nameyekê numune hazir kiribû û di medya civakî da parve kiribû me xwest bû ki ku her Kurdê me li Kêrê dibe bira bibe ji wî bişîne serokkomariya Tirkiyê bira bikeve qeydê dewletê ku we em daxwaza mafê zimanê Kurdî dikin me di wê boneyê da li ber postaxaneya Bakırköyê mamosteyekek mem dogala jî serokê komeleya mamosteyên Kurd Swîd ew jî li Stenbolê bû û mal ava ve ew jî tevî me bû me bi hev re ji serokkomariya Tirkiye re ew name şiyan û em dixwazin însanê me daxwazê xwe ew bi fermî û bi nivîskî bîne ziman eşkere bikin em di nav xwe da em bibêjin panela bikin slogana bavêjin çi bikin ev ya nava me da dimîne ev ya naçe nakeve qeyda dewletê ev ya pir girîng e eger meriv daxwazê xwe bi fermî bike qeyda dewletê wê çaxê daha ji bo rojê pêş ji bo em bibêjin bibe astekî ji bo mafê zimanê Kurdî wisa girîng e me jî xebatka wisa kir başka hatê me başka çalekî me jî hebûn vê gav ez vana bêjim gelek spas dikim lê wek min gotî ez ê bernameyekê asa bên firekî çê bikim ku çawa dest pê kir û li ser şexsiyetê cenabê te ka tu çi karê dike her wiha lê wek ku hîn mêvanên sifrîs wisa Kurd em axaftina bikin êcar mamoste mem doxala tu jî li wir bûyî ez dixwazim bi rastî jî wek ez jî ji derveyê welat min jî dixwaz di wan çalakiyan da bibim li gor nêrînên te li gor ku te çawa dîtî ez dixwazim ji te jî bêzim Belê gelek spas Sevin Xan bi rastî hatina me hinekî sürprîz bû lê bes dema ku me biryar da gwezor me Stenbolê bi kek subhî re me peywendî danî û me got em dixwazin bavdûra vê çalakiyê bavdûra bikin bi rastî jiyana me her çalakî ye yani her tişt ji bo zimanê Kurdî yani li kûdê çalakiyek bo zimanê Kurdî hebe em li wê divê em ya beşdar bin yan jî piştgiriya xwe ji dûr jî em ji wan re nîşan bidin helbet yani tişt çalakiyek yek çalakî yani yek kirin bi hezar gotinî yani çêtir e divê mirov fîzîkî beşdar bibe û wekû subhî gotî divê bikeve qeydê dewletê de eger nekeve qeydê dewletê de wî çaxî bêwate dimênî muqabil yani kîbê dîroknas bin kîbin dema ku mirov behsa tiştekî dike ew wî çaxî bêjin beka nîşawa çiye kanî delêlê we çi ne divê delêlên nivîskî li ber destê me de hebin û hez Kurdê em ji me ve em dişopînin hez Kurdê re peywendiyê me wekû saziya komeleya mamosteyên Kurd li Swêd em peywendiyê me ware hene û em danîstandan bi hevdûr dikin û di her qadê de aliyê ziman de em destekiya xwe ji hemû saziyên zimanê derbarê ziman de em destekiya xwe dinewa di 21 Sibatê de sala 2024 de dema ku kek subhî ji me re got em bi hevdûra em çûn me daxwaznameyek ji Serokwezîrê Tirkiye re Recep Tayyip Erdogan re me bi postê bi taahût yani bi
ما داپوسته و جبوكو زماني كردي زماني فرمي وزماني مجبوري باكور كردستاني ولا متروبولي تركيا افيج براسي بركي جارك شخ جاره يكمي بو هر چندي هنتك جيبه لبس اف كذا قايده دولتي دا مخابن ام نقلك كسبون لبس قالك دردوراما زبجمية أولية دولة تربون قيدوا وزير الترخ قيد قرتن أو قيد وندا نابن و فيجيم تخازن ديار بكن كو أفروج نر بس يعني أف نيا روجا زماني كرداتني بو يا نبناتوي بو بازده مها قولاني روجا زماني زكماكي زماني كردية أم وير روجاجي أم نها أمدا ياخد كنكم وير روجاجي بهن شالاكيان ام پیروز بکن و هشته مها آدارجی لكتابخانه السويد كو شبكه كردي شكرنا الويدجي تشالاكيه من هنر و كولتور و ديروكا كردي بردوام نها تشالاكيه ما وصل يعني داقرتينا براستي روجما داقرتي درباس بن وتجاه بهستياري درباس من بیستو یکی صباته دماکو ازو کک صبحی و ام جودم رابون ام باقر کوی تشاب و پستخانه باقر کوی ام رابون ام چون میواداریم چون روداوی و ملوده قهوه بخور و جوده جی ام چونه سمینر که کمله ما فی مروان یا شاخ اسطنبولی ابو ام بشتری و سمینر جیبون الوده جی سمینر که گلکی سرکفتی بو و ام گلک سپاس کنج بو کک صبحی پیشوان یا مکر و ام بهدورا روزک خوی گلکی حیا ساعت ده نوی شوی ام بهدورا بون گلکی داگرتی در باس گلک باشه خازی اجیلور فما راستی بچکی حسودی کرد لی از راستی جی سرکفتن توازم جبر کو او کسی که مناسکن دزانم که از اشخاص حساسم جبو زمانی کردی جبو خباتن زمانی کردی از گلک سپاس جبوه وقت من گوتی که صبحیتو میوانداری از زانم از یدی تا نواستینم و ما مستمم دغالا جی لگل مالبات خواه از ویاج نواستینم گلک سپاس کم وقت من گوتی امی برنامه اکی بین فرایی جبو زمانی کردی برنامه اکی چه بکن اجار ایدیم وگرن سر میوانی خواه براستی ام ویاجی نواستینم سپاس کم جبوه ام جی سپاس بکن امی و تماشا بکن از د ابو کابیزم بانگ لحمو شخص او سازین کردان دکم دری مشروع ام بین روا حقوقی فرمی دا حوجه ام داخوازا مافی زمانی کردی بکن او جویا نترسن یا جویا شرم نکن یا خمسار نبن ادیا لسرمه برگاری که گلکی گرینگه و belki yani bana hamur kesa hatvek şandın to per bu roja zamanı dahi ki peri takıl parti komele dahi yani dalle a giring viyaye gere mer herga van dakhwaza bike gere mer dakhwazê xwe bike qeydê devletê mal ava ve wek memdogala mesal derba ji hat tevî me bû dibe mer şerm jî neke netirse jî ez numunekî bidim 2021 da sê mamosteyê Kurd tenê kirine kadroyê yekî zazakî dihevî kurmancî me daxwazname Serokwezîrê Tirkiye Raşiyan me got ev ya şerm nîne yani ew bi milyonan 10 milyonan Kurdan hene xwendevan hene zarok hene tenê sê mamosteyê Kurd dikine kar bersiv dane me gotin li gora planlameyê li gora tercîha em dikin rast e yani dura ve sê sale em hewl didin par pêncî hev mamosteyên Kurd kirine kadroyê 15 hev zazakî 35 hev kurmancî 15 pêncî hev yani dibe em daxwaz bikin ku van mafa pêşva werin eger 2012 virda 2012 da mafa dersê Kurdî teze li Tirkiye rêlê bû eger em Kurdan xwe lê derket binê Qatalan wê di sê sala da biya zimanê mecburî yani ji dersa bijare çiye zimanê mecburî yani
دبه مرد خوزی دور نخواهد دبه مرد بن تاثیر ایکو بایخود که آن ایکو بچوک بینه آن عالی امبیزن عالیگیری دولتی قسم کی نخوازم دی محفظ پیش فاوره دبین ماموسه تنفلان گره مرد بسر ده هر طالب بکه داخوازی مرد بکه بر قیدا نه تری درساب بجاره ده هر واریدا بگم مثلا امبیزن هل بزارت حرمی هی اشاره دریا بلدیه دبین مرد نامزدی اشاره دریا ربیجه کی ونی درسا ونی خدمت گشتیجی بکردی بکن جوان طالب بکن اگر مدین ناوه گره ای وسا مرم neyle بجارتن yani dibek Kürt de her varida hassasın o zamanı taviz nedin bu bonaya ve bername o vesi muhas ezviya bezim o civara serkeftin fazım spas dikim bu bername emekek Murat dengveziya ve kilami ezgelek lahaz dikim o hevi dikim daha bebaz ziyadettir emvil ekrana bebinin جوا حد يرى الإسلام دي كم تما تما ويماج جبو خواستن دا خوازو هست و کدین تا گلک پیروز کم راستی از ویاج بیجم از جی اندام اکی دی حس کردیم ببورینن و که علادین ایرو جی حتی ایرو دیگر نتوانی که بود تشکی بگم سکله چش دستی مدهاتی از بکم چش دستی مدهاتی سپاسدیکم اتشکی نیجی بیجم سپاسدیکم اریت بری دا امین خان خوش بوی کردی پروگرام دکه و حساسیت چالکفانه و ام گلی کی کیف خوشم بگم اوجی دنابا مدای نونر کی می خاصت کی می اروپاییه و ام هاکی بانک دکن دلدارین زمانی کردی در باوجی ام ها درسی خوبلی نه باور دکم امی دمک نه daha بهستر daha خورد باندورا کی چه بکن و از وسا باورم امی بکنجی و بخیر بمینه گلکس پاس ما مم دو غلا بودنین تن داوی بله از نخواست مکمل ما في كك مراد براسي برنامج هذاكي ما بلا كله بس هرتم افجي جرينجا افجي مجاركي روجا فايا جرينجا بله جبروي كم تخوازن بجن هرتش بكردي وجيان بكردي وقالك اسباس بو تابين خان و كاك صبحي وكاك مراد ومنها برنامج دي سنه طماشاكن املوا قداركن وسركفتنج بو ما كردا وهربجي كرد وهربجي زماني كردي هربجي كردستان بله قالك سباس باش ايوه باش كاكي مراد بو برينا براستي شخوا مشترى قلت بو دفي از فياج بكم جبركو مجاركي كالا كرنجا جبو زماني ما جبو بنجهمه لي ايدي ام دقالتانه فرم سرسرا اما جبوي زماني كردي و كك مم دوغالا و بارزر سوفيوز جان جبوي خباطي وي زماني كردي سركتون جوي و متوا مسترانا بخمن رشا بخين جبوي و همو تماشاوانين چارپال هر کسی ها بخمن روشه شیرین و خوشه شیرین و خوشه زمان کردی بخمن روشه شیرین و خوشه شیرین و خوشه زمان کردیم بخوش آوازه لطیف و نازه لطیف و نازه زمان کردی بیتا فقیه کبرا خانیه زمان کردی
بیتا فقیه کبرا خانیه کبرا خانیه زمان کردی بخمل و روشه شیرین و خوشه شیرین و خوشه زمان کردی بخمل و روشه شیرین و خوشه شیرین و خوشه زمان کردی قب چیانه کبرا تیرانه کبرا تیرانه زمان کردیم قب چیانه کبرا تیرانه کبرا تیرانه زمان کردیم بخمل و روشه شیرین و خوشه شیرین و خوشه زمان کردیم هر بیجی گلک سپاس از تخوازم ویاج بیجیم براستی دیگر ده خورده که هیجا جی هیا همه جی بینین سر اکرانه لیجبر که هین پهبرا رونانن دنگی تنبوری گلک کمته براستی از ویاج راست احوالی ما دی کس لور بود کسی که خدا ناساندن کسی که تنبور خناه توینه دید نه پیشی برنامه خدا ناساندن نکو برنامه ده خدا ناساندن آزاد کاره دیگه تنبور به دور دی کارات اصلا تجربه مرحبا سلام رئیس چای هم شلون؟ همجی باشین گلک سپاس دنگ تنبور گلک کمته لی دنگ آره دنگ مراد گلک خوش باور میچی به اول تکنیکی پاری کی پیش بخیر جیم پاری کی تنگ بود برای پاسی خود تلفن دا وصايا از صابيجم قال كمبيوتر بيا وباشتر بيا والحصر كنت هناك قال خبك تو مراد شكية راسته از جکوه از آمد پاسوری ما یعنی نابچه آمد پاسوری نزدیکا از عمر 14 سال و 15 سال نظر کردم جوالات هات استانبول جویدری حتی نه هر 25 سال فلان استانبولم هر سال دچنتیم ولاتیسا لیژیان افعال و متروپول استانبول بردوام دکن کار موزیک جی یعنی 2009 و حتی نه دکم و چند خبات می پروفسیونل هنه و خبات می بردوام جی هنه و خبات می پارو نکریه بگلی خارج جی هنه و سا کار موزیکا کردی اجی هست دکم در بی خاصی علاقه دکشینی سر پر باشه و هر وها یعنی دنگ بیجی جی از پیروز دبینم یعنی براستی جی بابا من باخوزه که کریه بابا من میرزا تو دنگ بیجی که شاکرو در استران شاکرو جی یک از بخونم هنه اما تواهی نکارم بخونم چون شاکرو یعنی افسانه که مازنه هر استرانوی هر کسی نکاره بخونه استرانه که هم کارم بخونم گوری خواه هنه راسته از ویژی بشه اسرا ورز کسی که داخواست خواندیه براش بویوی و تمامی بودروان آبه دنگ تنبور بگا دنگ تنبوره چه بو پاریه؟ اره پچک چه بو امان هرله آه دلالیه
سبيا مشترانا كو بريدا ها بريدا بيه راوان چاوان کل که بریان پیدا پیدا امه به دست هم تو بگیریم به مشن برگونا هشین گلیب گازنه خوابه کن به آویدا امه کاخزه کی بنویسین جباره به عالم خالق دجوری با گونا هشین دلخه باویدا بلکی شبا خود دار جاچی من به قدینه مقصد و مرازه من و دلال یادلیم مها رمضانه شبا لیلت القدر دمانا بابت بش برده دا هرلی هرلی آه دلالیه سبیا وزیل پشتر کنه مالا بابه چلنگا خفتلیم من نری نورینا نجدی شرده كوامنا نازك نازلين سري بالرشمة بيسري وبالرغدة ومارب قماكي جي قمي ديار بكر دابخينا زيناكي جي زينة شامعنا من لابينا را بورتا زينة قرشو طالا راكة دي سراوية با دي سقاوية با دي چار بهره چامرا خلينا خوابا وباب زوزانا زوزان مخام البيت هريلي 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 بله سپاس افسرانجی هفت باز بود از جی گلک سپاس کم راستی دنگ خوشی به دنگ تنبوری بچه که باشتر بو اوستا بیجم لی دنگ تا براستی جی به تنبور جی تکاره اصابه بیستن آقاز خوشه باشه چوا؟ تیدا باز تیپس بپرسیاج من از ساکنی نه نه از تو خورتکی جوانی براستی و المتروپول دیجی نکل کردستانی لگرت هم بیجن دنگ بیجی سترانی کردی چه آسته دانه چه آد بینی در دور خود دنیری چه آد بینی والله دنگ بیجی یعنی جوان خواندکار جوانی که دبستان سرکایی دبستان مازن دخونین هر وا ترکی بیجن انورسته هنی جوان باریکی یعنی رونی بونه و قدر قیمت دنگ بیجی سال داوید و سالانده باریکی دلیم خوش تبه مثلا چما گلو چما لگرت چما جبرکو هر وها دخونین و تفکرین گلو چاندا هر ملتکی هیا چاندا مجی چیه امش کدا هاتن ام کوه هرن یعنی جبروی قاسی کسی که دخونین باریکی بهتر خو ناست کن اما کسی که ناخونن و یا جی خو ملتک دینه دوینن جی کردی شرم بکن مثلا دنگ بیجی گودار کن یا جی دما دنگ بیجی دوینن کاویات چد بیجه مثلا دکه قار حال بکی هر قیرینک و هر دنگک هر آوازک دستانه که دنگ بیجی ده و چاند نرا کردی ده هر بیجی من خواست که تو برسوکی باش بدید تا باش تا براستی سپاس دکن یعنی دنگ بیجی بوی دلی من ربامجی پیروزه یعنی چاند هنرا کردی ها کمنار حتی نها هنرا دوک و دمیجیا ده چوا بیجن نویسی تنوی حتی نها آنی چاند هنرا کرد دنگ بیجی بیه پشتی نها وشون دا اگر ام بمخوادی زمان و زمان مجی آزاد ببه و چیتر باش ببه و من بنویسین و بخونن و ببیجن زمان ما لگورک آزاده
تمالا خدا آزاده نکل در ولی تمالا خدا آزاده و دیسا جی بیجم گلک پیروز دیگم که وصا تو کردیه که وصا به خوشی به هستی داخفی و هلوستین تجی گلک گرینگن براستی gelek spas dikim ev piskire yani ev barê sermilê me ye em Kurd hatine dinyayê em ê Kurd yani hizmet û xebata ji bo gelê xwe û ji bo xwe bikim çawa بله کام بنرن بینرین ما خواستین اون هیدی دکن چاوی مجنا بینه دیسا برچای کار بینم ما ویگا وی وصا خواستنین strani tune لهون لگور خواه strana کی بیجه باشه stranekî jî ji mamosta rehmetî aram dîkran bixwînin li min borîn gelek sal û dem li min kobûn gelek derd û xem emir diçe pêş û elhem deniştim ve beybextiye zaman û yar li min bûneye li dora min çêkirin xelek li min gerandin çerxa felek zaman û yar li min bûneye li dora min çêkirin xelek li min gerandin çerxa felek teniştim ve bêbextiyê Naçınava ev roj bûne sal sal dirêjin eskir mekan ciwanî ta dest min gopal pêşxûz kirim vê bêbextiyê zaman û yar li min bûneyek li dora min çêkirin xelek li min gerandin çerxa felek zaman û yar li min bûneyek li dora min çêkirin xelek li min gerandin çerxa felek teniştim ve bêbextiyê گلک سپاس دنگ خواهش لی براستی جی بینرین ما هر وصا دنگ بیجیش تا تخوازن Dengêjî em ê bixwînin were gedelo lo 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 gedelo lo gede hayran karaşe bişevde lo lo bak bile gedeki miswari bozeki lo lo dakhdakine
از ندام گدکی دلم تدا برم دام لاوی آخی آیلو ترسکی و داخه الو جدلو الو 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 شغل بتنابه خلق عالم ببین بی از نابشم گدک الو الو مخرابه ورا جدلو الو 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 جدلو الو جد حيران نابي جدك الو الو منو لاخه سنگو بری مش گدک ملا پلک بر فاخرش داخه الو الو شاخ بشاخه از ندام گدک دلم تدا برندام لاوی آخه الو ترسگی و داخه الو جدلو الو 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 شغل بتنابه خلق عالم ببین بی از نابشم گدک الو الو مخرابه هر بجی ساعت خوش ساعت خوش باور دنگی متی خوش دنگی دا گلک خوشتر لی دنگ تنبوری خوش نایی از صابیجم دنگی تنبوری می فکر افک استانکی تا کمیتی دیوار فرمان جزندانا تنا ترسم جزنجيره تنا برسم جزندانا تنا ترسم لزنجيره تنا برسم قوتي بدي خون شبان قوتي بقريب دبو شبان ولا تخوشتر بنادم ولا تخوشتر بنادم ولا تخوشتر بنادم بأبين وبهبيمة نميفان ونريويمة بأبين وبهبيمة نميفان ونريويمة نپارسک و نسی کردم خونه ددم دولة مندم ولا تخوشتر برنادم ولا تخوشتر برنادم ولا تخوشتر برنادم قادي داوكي شرم خونه ددم اسپر مردم قادي داوكي شرم خونه ددم اسپر مردم وكشياي پر بلندم تخوش زاني كو از كردم ولا تخوشتر برنادم ولا تخوشتر برنادم ولا تخوشتر برنادم
gelek spas dikim bi rastî. Tu tu yek jwanê ku min xwest ku ez wisa xwestim ku tu bikevî bernameya min bi rastî. Ji bo çi? Ji ber ku tu di Bakurê dijî û tenê bi stranên Kurdî dibêjî. O ji bo min gelek giring e. Gelek kes hene ji bo berjendiyê xwe, ji bo kesatiyên xwe, ji bo egoîstiyên xwe ku Kurdî nizanin di stranê Kurdî dibêjin. Lê tu yek ji wanê ji dil û can bi Kurdî gelek bi spas Kurdî. asta valla va metropolan vekek te got pir kesene navê wan ne gereken bibêjin No, ne gerek e. yani salê derbasbûyî ya jî salê niha carna me gelek bername serdika kir mesela li qafa li cî stran bêjan mesela bêjin Tirkiyevî dibêjin lê min tem Kurdî got yani ji riya xwe derneketim xêza xwe Her biş. ji wî qasî pir yani vekek te got popülerê dû ketima ya jî bixwesta tiştek dîtinê belkî îro cuda bûya jî ama ez dizanim ez çi dikim mesele ji bo min ev muhîm e. Ev muhîmbîn ji bo te tinenî ne. Ji bo gelê xwe ye, ji bo zimanê xwe ye, ji bo welatê xwe ye. Her bijî bi rastî. Baş em êdî hêdî hatine dawiya bernameyê bi rastî. Rast e. Ez dixwazim ku tu bi rastî jî serkeftî bibî. Ji bo vê şevê ku me kir mêvanê xwe ji bo mamoste mem dogala û her wiha hêz Kurd û çarpel medyayê jî spasdarin mala we Gelek. Em jî spasdarê te ne wek xortên wek te ji bo me hêjanin bi rastî. Cem dawî bikin ez xatir bixwazim dawiyê de tu jî stranekî dawiyê bêje ku tu bixwazî. dibe spas. Bînin hêja hûn dîsa digelme bûn gelek spas dikim ji bo we. Bi rastî jî min her wek caran wisa hewl didim ku ji bo çand huner û ez zimanê Kurdî bi taybet karek bikim. Daxwaziya min ew e ku xortên wek mirat ku wisa hestên wan jêr bibin. Her hebin. Gelek spas. Dem baş Kurd û Kurdistan. Ez stanek dawî bixwînim û em ê jî bêjim bi xatirê we û temaşevanê me temam e. Min bîstî tu nexweşî dilo şibkim bextê min tim reşê dilo dilê min her dem bikule dilo carekî nebûye geşe min bîstî tu nexweşî dilo şibkim bextê min tim reşe dilo dilê min her dem bikule dilo carekî nebûye geşe delala min tu perdêşî dilo derdê xweş kesîr nabe dilo bendî temam ez heliyam dilo gulê xweş kesîr nabe min bîstî tu nexweşî dilo şibkim bextê
تمرشه دلو دل من هر دم به کله دلو جارگی نبویه گشه بله شباش من خاطر جهف خواست شباش ببینید خوشیه دا سرکفتن جواره